سلامات كبرات حوات زغا كالاي كفاليو سب حنسب تدحينو يطفئ اي طفئني زبل اب مونغو نا اغزابير سب حواري حنشمن نا اغزابير سب اغدغال بطام لاخن تمرتخن سمعنا اين اي تقنع خا فلينا نوسد مالتيو اب كومنت حسابكم اكافلو اين اي قنع تمرت تبلو حسابكم اكافلو باركن اب تمدب كوسكم اسكن مهر كابزما بوتاتنا مهرنا نمهر حنسا مدحان نزل على مدحان ديو نزبل حتى ملسي قطتا እግዚአብሔር ባዕሉ እወ ኢሉ ኣሎ ሱ ባዕሉ እግዚአብሔር ታይሉሎ እወ ንዘል ዓለም ኢሉ እወ ንዘል ዓለም አምላኽ ዘሸውዓተ ነገር ይወን አኹዲሙ ቅድመ እታውናስኪ መንግስቱ ንዘል ዓለም እዩ ዝፋኑ ንዘል ዓለም እዩ መንፈሱ ንዘል ዓለም እዩ ስርሑ ንዘል ዓለም እዩ ምሕረቱ ንዘል ዓለም እዩ ዓቕሉ ንዘል ዓለም እዩ ወዱኸ ንዘል ዓለም እዩ ሰድወና ንዘል ዓለም ህይወት ከቢ ሰዲድዎ እግዚአብሔር ናይ ኮንትራት ጾታ አይጻወት ለዚ ንዝኾነ ስብከትን ምህሮን አስተምሮን ካብ ባህልና ተበጊስና ክሰብከ ይብልና ካብ ልምድና ተበጊስና ክሰብከ ይብልና ካብ ናይ ሰብ ኮንዲሽን ተበጊስና ክሰብከ ይብልና ከዚ ፍቅራይ ወዲያ ዓይነት እግዚአብሔር አይጻወትን እዩ አምላኽ እንድሕር ደኣ በብት ዝገበርናዮ ዘለዓለም ህይወት እትወና ተኾይኑ ከዓ ሓንቲ ሰብ ትድሕን የላ አነ ድብል ሰብ ተሎ እንድሕ ክልተ ምልክት ይግበረለይ كلتا كاب حدش نفسي كسع 4 عمد قبل 7 عمد قلقلو كلها تنطبطي بايخ تودخ ود سب سبا كريستوس كامصا ايدليني بب عقلها بخلت كادخيه تخوينو بب بحري خاصه ما يدو تخوينو زل عالم كا وحساب ايد كاتلا كريستوس مصا ايدلينو صقا املاخ من عاقي بحلسي كي ترداك حدا كاتابور تبرت حسكا مسيل كامبر ابلع صقا املاخ خاتشكعل زل خامت صقا زل عالم كمبرك خمز خل امن بزح كل الكيبلك لما عتي سالساي معتينا نرق زلنا حنسا مدحان نزل على مدحان دي نزبل يس برتعتات ندقربنا نخيد لنا ابتقدامي معلتي حموشنت مقربنا نيرنا ابتغلاي معلتي لوك صحافو كندي كم زقربنا لكم كم اندا بلنا انا نقاتل زلنا مالتي لو معلتي جن انت حاسيبه انا بزح مس حسبنا قدوسان اذا تمرتزي بوغن ትግርኛ ተዛረብቲ በወገን አምሓርኛ ተዛረብቲ ኣብ ገለውን እንግሊዝኛ ተዛረብቲ ነዊሕ ከይዲ ብፍላይ ከዓ ነዊሕ ዓመት ይክርክር ኣምፂው ነዊሕ ዘመን እዚ ከምቲ በቀዳማይ ዝነገርኩኹም ሕጂ ተጀመረ ገለገለ ብፍላይ ሓደሽ ስለዝኾነ ኣብዚ ክተሰሙ ተበገሰው እንደመስተና ኣለና ዝኾነ ሰብ ደርስ ተደልዕሎ ማለት ኣነስ ዝኾነ ሰብ ተዘይልዓሎ ጽቡቕ እዩ ባህላዊ መጽናዕቲ የድልዮ ትምህርቲ የድልዮ ግን ክዛረብ ይኸበልኩም ክልገለኹ ክዛረቡ ዓድል ክንበኩም ኢና ግን ከምኡ ይኮነ ተሓቂ كما يمثلكم استمرت زي 400 عامات وسيديو إذا تمرت زي دحريتها تمارسنا كاب 10 شد الشيخ ولا زمان لا كاب 10 شجرة شعة تخاوي تجميرو إذا مونغو ودي داتشين ودي سويسرلاند لا أمونغو كالفين أمونغو أرمينيان زنبرة كركري نعنا سوكم رحنا يكون يمكن أما أكلهم مونغو تنيرو إذا حكي حنسا إذا حنسب نزل عالم دحيني وزبل حسب زائد لو يزوم كالفينيو ግን احنا ካልቪን አይኮንና ንختል ናቱ ካልቪን ናይ ገዛ እርስ ድሕር ዶም ጾትምር ዘይን ቀንቃወም ትምርታቱ ስለዘሎ ነዚ ስነ መጎተ ከዓ አርሜኒያን 81 ሕቶ ቀሪቦም አለው ካብ 40 81 ሕቶ ሶ እዚ ትምርትታት እዚ ከምኡ እንዳበለ 500 ዓመት ናሰገረ መጽዩ ግን احنا ናይዚኦም ደይኮነ እንታይሉ መን ይሉ ደይኮነስ መጽሐፍ ቅዱስ ዝብሎ አይናይና አጽኒዕና ወይ ድማ ሰሚርና ረኺብና ተዳ እነዚና ክንመሃር ዘድልና ማለት እዩ ከም ዘገርኩም በቀዳማይ من 2020 تصاب 178 مليون حزب ناس تمرت زي يكتاتلون يختلون يا امنون كده حقي ابقل وان سيم اولويز سيفد حنسا مزد حنسا مزال الم دحيني تا عند زل علواسبات نحط يد بآيات تابعني نحط يد تابع مجمري ادامي نصرك تابع كاكريستوس كنجمر كلنا خجمر كله ابزي كستاي نمصا ابتولو كنتات يمصا ملس نبل دحريت مالتي ስለዚህ after point ተዳመጽና ግን በትምርቲና ኃጢአት ታባዕ ሰበለን ኣብ ስጉ ሰፊሩ ጸንሐን አዳም ዘላዓ ዓለም ተደኮይኑ ማለት ንጽድቅ ከአሰብ ስጉ ሁላ ዓለከ እና ክርስቶስ መንፈስ ተዘይልዕልዎ ናብቲ መሰረት ተመጽና ግን ሎም ማዓልተ ንሪኦ ቅዱሳን ሓንሳ ምድሓን ንዘል ዓለም ምድሓን ዲዩ መርቱዕታት እንዳቅረብና ንኸይድ ኣለና ሎም ማዓልተ ክልተ መርቱዕ ቀሪብና ሓሙሽተ መልስ ከዓ ክምልስ ያ ማለት እዩ የስ ንምንታይ ሓንሳ ምዝዳሓና ንዘል ዓለም ዲሕና ንብል ተዳኢልና ሶሪ ሎም ማዓልቲ እንሪኣ معارج ملك صديق سلتشكم خريستوس صحافوا بكندي نطبيعتهم نفعات تصحفوا معارج ملك صديق سلتشكم زيا كدي لا خباخم معارج ملك صديق سلتشكم كريستوس يسوس زيا تعقصن حسا يس معارج ملك صديق ثانك يو معارج ملك صديق سلتشكم
استغاننا تمرتي دما سب بأمنة بتسقى مسدحانه حانس أمسدحانه نزل عالم دحيني زنبر زطفوه يبلون حصد سمعوا أبزا بيتروس زنببنا يا انت هم بيبنا كابت صنعات رزقهم كي تودقوا تحلوا إلي دا أنت حوي أنت حفتي إلي دا تحلوا كويل سب كودق كم زخل أي تزاربون اليوم نايكزي أبير سبات زنببنا يا خلاء بيتروس سالساي معرف قصري عصرت شمونت دايلو دقيماتهم فقراتي نزق قدم النافلتكم ووسي بسحتتهم سد زخدو تسحيبكم كاب صنعات رئيسكم كي تودقوا كاب تدويل كالزلها تودق تدويل زلز مسلخ يودق يتنقق يبلك سمعتا سمي حاصل تمرتنا مهاروخا أقانينو بزعبا تسقا بزعبا زل عالم هيوت حاصل زمهرو مليوم تتنقق زي قداماي قرنطوس معراف 10 حواريا باولس تدويل زلز مسلو كي ودق يتنقق إلو دق إسرائيل كاب جبس زوصو اتم بدم كريستوس دحينهم ببحر إترا تساغيرهم نعم مدر بدا تساغرو سبات نعاتهم أبنت غيرو نساتهم ودي قوميهم نتمرت خونخا نتقساس خونخي سلسة أنقا كي تودق نسخاون إلو اللو قداماي قرنطوس 10 معرف بلا لخو قطري 10 تخلتن 10 سلست سلازي اتدويل زلز مسلو كي ودق يتنقق كي ودق يتنقق سمعي تودق تخيل نزم صون تايدي عيناي تقسم صيام ديوم زماغوتو او وانجيل يوحنس معرف 10 جميرو زلو معرف 10 خاب 20 حموشتن جميرو زلو أمسيهم كو أمز زاربون تايبلو يسوس ما رسلهم نجيروكم آمنكم أنا بسمع أبوي زي بسمع أبوي زقبرو زلخو قبرتات يمسكر اللي قالو صادكم قنا كم تزبالكم كابتن أباقي عيش لزيكمكم أي تأمنونيكم إذا أباقي عيقنا دمت أي سمع أنا خا إليلين نساتنوني سعباني أنا خا هيوزل عالم هبن نزل عالم دمايت أفعانيين نزيام آيت أفعانيين كاب إيدي ونز من زعن يلبون اتناعاتاتن زهابني أبوي كاب كلي عبي إيو كاب إيد أبوي حدا قوى كمن زعن زخيل يلبون أنا نابون حدا إنا ولا حدا من زعن يلنا آيت أفعانيين زبلت قال حيزم بازيوم زمقتو أما نزخين بابا باولوس وي بيتروسي نتتصحفوا ملأخ تصحيفهم كمان كما كانوا كون زي وانجيلات زي حليفهم صادق ممر صابهم تبلس كابتم مسرسنا زخونو حواريات النبيات تحسن لها هاي تدناغر سلازي كاب صنعات رسخون كيتودقوا تحلو إبراويان حموشة شعتر أيوة سلمنتاكم خبز ملخ رئينا إبراويان حموشة فقدي تشعته تانكيو توم تصحفوا سبات 1 2 3 لكم تصحفوا سبات تكاتاتلو صبو غيركم يخم كستاي سندوا يخم እግዚአብሔር استمسكن يخن نملاشم كونكم نمبارو كونكم كم ببالكم كم معارج ملكة صدق صبو غيركم حزوا ازيا كم معارج ملكة صدق بأملاخ لك كهن تسميو كم معارج ملكة صدق بأملاخ لك كهن تسميو أبزبن زكو أملاك قطعك إلهم دمورهم زلوا يتفوتون ديهم نتا أملاك قطعك يحج فرحهم ما ديم تايلهم هم لزرع كايا إخاخت عتب ما بقى خجمر برازركم تخينا ريت أجمل سك بقى خجمر نعنده نعنا أملاك سدحان دفره نسب سدحان يتفرحي ولا نتحلنا بل بقى خجمر بتصور أجندة تتكجمر بتعمي يخبيدكم مقدسات نتيز أكيبك زرع كايا تعزي خات تنكب أنا أنت يقول لكم زوج أرشاد قدفون دوت حزبي أتا فقر حزبي قدفو حزب قدفو حزب قدفو يتفرحوا حساب زرق تمصو حساب بتنبي تمصو حساب ويل خات تمصو حساب كطفي خات بلو حساب يتأذز كان كل قمصك إيمان أوف جوت بلو حساب أنا أملاك سرقات وسرقات موت خات بلو حساب منفسي تقطع خات بلو حساب مسموتنا كمان أما قبر كوين منفسك مرحكة يتبلو
حنسا قبل النبي خستو ده حواري خستو قال اوتيخا طفيخات انتم غدفودو انت غيركم حزبي حدا بزي كوفا بينا انت حزب خصا مع شافتعشو وتطنقل لكم دي تدقم لكم دي انت عم تكونوا اشي كم معارك ملكة صديق سمعوا زعل كم معارك ملكة صديق ها بأملاخ لك كان تسميو كلتا عينت كهننت هالو ابو لكيدان صبوق يركم سمعني قداماي بزرع ارون دمص ملكة صديق كلايكا ملكة صديق دمص معارك ملكة صديق معارك ارون دبحالو كلتا رايوم توم معارك ارون دبحالو حتيات هالوم صبوق يركم سمعني يا توم معارك ملك ني ارون دلوم تالوم يا ارغيوم يموتيوم حتيات هالوم سل 4 عينت حتيات كأمدن الصحو عمت قداماي تكهان لك كان سل حتيات ينصح كلاي سل بيتسوب ينصح ثالثاي سل زرع ارون ينصح رابعاي كاسل تزب ينصح عينتهم زيوم يموتيوم يا ارغيوم بارون زرئي لو انت بهلم صوعو عليت كمان اللوم بعلو زيوم تايبهالو معارك من ارون دبهالو كهنات بزي اتوم تسلف زبل بمولو نزل على ما ينبرني تحققت كلتا opportunity لو قداماي معالتاو شفن على بتم كهنات قرب بتليك كان عامت شفن يشفن تراي ስለዚህ ኣብ معالتاو ዝከራሉ ኣብ ዓመት ካ እግዚአብሔር ዝክሮ ሓጢያት ኣሎ ይሽፈን ጥራይ ኸማን ኣይሕደግኒ ማለት ኢየሱስ ክርስቶስ ግን ዘርአ አሮን ኣይኮነን ዘርአ ሌዋውያን ኣይኮነን ቦም ኣይኮነን ትሊቀ ክህነት ተቀቢልዎ ብለካሎ ታይዳ ናይ መልከ ጼዴቅ ዝበሃል ካህን መን እዩ መልከ ጼዴቅ እዚኣ ሕጂ ክትፈልጥዋ ዝግባኣኩም ማለት ቅዱሳን ግሎሪ መልከ ጼዴቅ ወል ነርአዮ እግዚአብሔር ታይልዎ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ከይተወልደ ከሎ ኣነ ካህን ከተስየ እቲ ካህን ደተስእ ግን ናይ ማዕርግ መልከ ጼዴቅ እዩ ዘለዎ ናይቲ መልከ ጼዴቅ ዝበሃል ካህን እምበር ናይቲ አሮን ዝበሃል ካህን ዘርአ ኣይኮነን ረእይዎ ስኩልና መዝሙር 110 ረእይዋ መዝሙር 110 ኩሉ ሰብ ይገንጸላ ታንክ ዩ መዝሙረ ዳዊት ኢየሱስ ክርስቶስ አሮን ተጌርካ ጥራይኻ ጠፍእ ትኽእል ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ዘርአ አሮን ኣይኮነን አሮን ካ ኣይኮነን መዝሙረ ዳዊት 110 ረእያ ግሎሪ ቱ ጋድ ቀደም ሰይጣን ፍርሐና ነይሩ ኢሉ ሓደ ሕጂ ግን አገልግሎትና ፍርሐና ኣሎ ኢሉ ኣይወፃና እንኳ ፍርሕ ኢሉ بملكع سبكة بملكع تمرت قدم سيئول فرح نيرو اسمه صح عجيب ملكع سبكة دو تهز بخاف فرح وزن مزمور 110 حادن كلتن انتايب رأي فقدي 4 እግዚአብሔር ንስኻ ከም ስርዓት መልከ ጸዲቅ ንዘል ዓለም ካህን ኢኻ ኢሉ መሓለ ኣይጣዓስንካ እንታይ ኢሉ ምሕልሉ ታንኪ ቶም ጽሕፉ ዘለኹም ታንኪ እንታይ ኢሉዎ ነቢ ክመጽእ أجوخاتكم كان كمتيو كاب أرون دبحال كتجالا إخهم كاب سرعات كتجالا حدا كان كمتيو إذا كان زجن نه أرون ستايل يكون عند ختال حتياتو أي ناززني صبوق يركون سرعوه حتياتو أي ناززني مسواتي أي قربني نجزيو أيكون نحواريو كمتيو حد لك كان كمتيو تا تباهيلو تنبيتني روه كمل كتصدق دخنه إذا ملك تصدق مني زفترة 14 ملك تصدق مصنع يقرب زفترات 14 نمن باريخو قدسان نا ابراهام باريخو كم تحد نغستاتي جن منفساو مسلو تاينيرو نا ابراهام دبارخون ديمش نا ابراهام باريخون تايبو انجران وينن اذا خامس تيموثاوس 26 كريستوس كان تايبوم سغو اندومن جران وينن حكاي نا ابراهام كا تاجيرو باريخو يسوع كريستوس كخيد كل غبر حوارات 11 نا بارخوم كده راي وانتن مسسال إذا ملك تصدق زيب لكم الله أو زفترة 14 سي نمن باريخو نا أبراهام باريخو صبوك يركو سمعو أبحق أبراهام كمن نيرو ملكا لواويان زون لواويان كمن زرع أرون بزرع أرون دمت يكون نزرع أرون دبارخ إذا ملك تصدق زي أبكالاي معرف كالاي تيموثاوس أبكالاي معرف سلام تايدا باولوس زقالزي ززارب بلك الله انتايل له باولوس ابو كالاي تيموثاوس معراف كلته ابتطقا 10 حد اومون قال يمايلو مسؤون تموتناس مسؤول ما بهيوات كنبرين مسؤول نموت كسعمات مسؤول نقاتل
مسؤول ما بهوت كنبر أنت تعجزنا مسؤول ما خنقسينا من قاس كالله من بارا له من قاس الله أنت خدنا يو أبكر مسب نسون كخدنا يو أبكر مسب تأمنني أبكر ما أبوين أبكر ما لأختن كأمونا إيه أنت خدنا خا أبكر ما أبوين أبكر مي ما لأختن كخدا إيه زبالة من ديو يسوس كوي معرف 10 ماتيوس كم بلكا نحن أنت تقلبنا يو با أنت تعجزنا مسوخ النجسنا أنت خدنا يو نسون كخدنا يو نحن أنت تقلبنا يو متلام كألو نسون رسوك كحداي كألو نيمو ومن كويني زنبر نسو أيتقلمني خدانو خدان كتقلم بزخل سبي سلازي أنت خدنا يو لكال أب ماتيوس يسوس تزاربو أمسيو زاربو زلو ماتيوس 10 ماتيوس معرف 10 سي انداي بلا له صحف ننبوسك ماتيوس معرف 10 معرف 10 قطري 30 كنت سلازي اب قدم سب استامن نخلو انا دما اب قدم تاب سمايا زل ابوي كمونه اب قدم سب نزخ حدا نغنا انا دما اب قدم تاب سمايا زل ابوي كخدو نزقال زندمصيو كاونجيلات زمصيو زشرفولنا زلو سمع أونجيلات الناخدو زي تشرفه منفسه حسابه زي تفلت غيره كدانا غروخا اي تفقد يا ابير تمسغنه مار حانس امس دحان كاي طفني خنا بلو نبزحات سبات يدانا غرو بصق املاح كلاغص يغبروم بزحات نبزحات سمعوا ميزانو زي حلوه تمرتات سغاننه تمرتات نسب يدانا غرال مار እግዚአብሔር ይመስገን አብ ዕብራውያን ምዕራፍ 6 አብ ዕብራውያን ምዕራፍ 10 ተንቢብና ድማ ዝቃልዚ ከምዚ ይብል ዕብራውያን 6 ብርሃን በሪህሎም ሰማያዊ በጻሙ እንተወደቁኳ ንንስሓ ዕድል የብሎምን ይል እንዳይ ዲሊ ሳድሳይ ምዕራፍ አብ ዕብራውያን نتوم حدا جزء برهان زبرها لهم تسمعه وبت كأتعامو تماقلت منفس قدسون زخون تسنايك الأملاخن حيلتات مس عالمن كأتعامو تودقو نود أملاخ كم بحدش نرسم سلسة قلوه بقدرون زي لاقص سلسة زخون وكم بحدش نسحق حدثوا أي كألو مني سمعوا بخرناهم انتشتك تقوي تذهب كم منفس بخرنات كشت أدخلها كم إيساو سلازي ننسح عدل تسن ناموز زي بصحاتيات الله ناموز زي بصحاتيات الله بلك الله ماتيوس 10:30 انكلتن اذا خمس قبر حد قال زبل قال سلازي بخرنو الشطه من ايساو ننسح عد لا يرخبني له 10:30 عبراويان سمعي قصري 16 نسون قدر 15 حدوك خاب صقا املاح كيغدل نبزح زركس قال مرير سر بقول خيچنقكم تتنقو كمتن حدا بلعي بخرنو شطي عيساو حدوك امنزرا ويرخص كيكون تتنقو نسون صنيحوكا برخت كورس انت دلي بنبعاتنا دلياس نسحا سفرا يرخبنمو كم تدربيت فطلو مدر بايك الله سمع ريجكتد كتكون تطلع تتنقو زسحتو بزحات يوم زلو مار ننسح عدل يرخبوني له اب 10 معرف كانت هيلو قدر 30 با قدر 26 سلازي خا فلطت حق مسرخبنا فتينا حطيات انت جبرنا زسكح مصباي فردي نتوم تصارت تبلع انا حوي خون ينبر دغمسي سلا حطيات سوا يلبونمو ازي قالزي نسوعلو مار نود املاخ زرغصه نتي تقدس لدم كيدان كازركسه منفس صقا صرفه غدا كندي زغد قص عزي غبو يመስلكم ايهوداويان امنت امينوم نيرومسي فدت المكران مسبزحهم نتي امن ودربيوم ندحريت استملس نزرا ارو نلواويان ببلوم زبارخ حدا قال اذا ملك صديق انتي نيرو انتي هو وين ننجيران اذا وين ننجيران كماتيوس 26 من يخم هيبو كاب 26 جميرو ويتا يسوس ስለዚህ እዚ መልከ ጸዲቅ እዚ ዘፍጥረት እዚ ናይ መን ምሳሌ እዩ ናይ መን ዕብራውያን ሻውዓይ ምዕራፍ ንርአዮ
ዕብራውያን 7 ምዕራፍ ንርአዮ ሕጂ ኩሉ ሰብ ፕሊዝ ቶም ጥቕሲ ፍቕዲ ትጽሕፉ ዘበልኩም ቴንኪዩ ናይ ተምሃራይ ልብኻ ስለ ዘለኩም ቴንኪዩ ምክንያቱ ተምሃራይ ይጽሕፍ ስለ ዝኾነ ዕብራውያን 7 ምዕራፍ ንርአይዎ ካብ ሓደ እዚ መልከ ጸዲቕ እዚ ይብለካ ኣሎ ረይዎ ንጉስ ሳሌም ካህን ልዑል ኣምላኽ ንኣብርሃም ነቶም ነገስታት ስዒሩ ክምለስ ከሎ ተቐበሎሞ ዝባረኾ ኢልካ ቁጽሪ 2 ዕብራውያን 7:2 ኣብርሃም ድማ ካብ ኩሉ ዕሹር ዝመቐሎ ቀዳማይ ትርጉሙ ስሙ ንጉስ ጽድቂ ድሓርካ ንጉስ ሳሌም ማለት ሃቦ ቁጽሪ 3 ረእይዎ እዚ ረእይዎ ቁጽሪ 3 ብዘይ ኣቦ ብዘይ ኣደ ብዘይ ቁጽሪ ወለዶ መጀመርታ መዓልታት ወይ መወዳእታ ህይወት ዘይብሉ ግናኸ ንወዳ ኣምላኽ ተመሲሉ ንመዓስ ካህን ኸውን ኣሎ ናሓዋሩ ንዘለዓለም ኣይናይ እዚ መልከ ጸዲቕ ንመዓስ ደማል ደልካ ንመዓስ ካህንካ ዝኸውን ንዘለዓለም ከም ዘረ ኣሮን ካህናት መዓልታዊ ከም ዘረ ኣሮን ድሞጽልካ ካህናት ዓመታዊ ይኮነን ንመዓልቲ ወይ ንዓመት ትሽፈን ኣይኮነን እንታይ ዳይ ንዘለዓለም ናሓዋሩ ኢየሱስ ክርስቶስ ካኽመጽእ ከሎ እንታይ ትንቢት ነይርዎ ከምዚ ናሓዋሩ ሊቀ ካህን ዝኾነ ተምሳል ኮይኑ ደሎ ከምኡ ከተሳእካ ኢልዎ ነይሩ ተሲኡ ሕጂ ዕብራውያን 5:9 ረይዋ እንድሕር ተራዲእና ንዘለዓለም ዕብራውያን 5:9 ረይዋ ሕጂ ንምንታይ ኢና ንዘለዓለም ዲሕና ንብል ከም መልክዕ ዓረ መልክዕ ፕሊዝ ዕብራውያን 5:9 እንታይ ኢሉ ከም ማዕርግ መልከ ጸዲቕ ከም ዘረ ኣሮን ደይኮነ ከም ማዕርግ መልከ ጸዲቕ በኣምላኽ ሊቀ ካህን ተሰሚዩ መን እዚ ክርስቶስ ኢየሱስ ፍጹም ምስኮነ መልከ ጸዲቕ ዘክርዋን ሓዋሪኡ ነቶም ዝእዘዝዎ ናኡ ዝመፁ ዘበሉ ኣሜን ዝበሉ ንወንጌል ዘበሉ ኩላቶም ንናይ ዘለዓለም ምድሓን ምኽንያት ኮኖም ናይ ዘለዓለም ታይዳ ማዕርግ መልከ ጸዲቕ ዳ ንመዓስ ድዩ ዋላ ብሉይ ኪዳን ንዘለዓለም እንታይ ኮንካ ንዘለዓለም ዲሕንካ ተልካ ሊቀ ካህነይ እንታይ ስለ ዝኾነ ንዘለዓለም ሊቀ ካህንኩም ኣማላድናትኩ ንመዓስ ይደሎ ንዘለዓለም ኣሮን ኣይኮነን ሎዋውያን ኣይኮኑን ኣብያታር ኣይኮነን ዘረ ኣሮን ኣይኮነን ሊቀ ካህንካ ንዘለዓለም ናይ ዘለዓለም ምድሓን ቅዱሳን ናይ ዘለዓለም ምድሓን ኢኹም ተቐቢልኩም እቲ ህይወት ናይ ዘለዓለም ህይወት ተቐበልኩሞ ምድሓን ናይ ዘለዓለም ናብ ካልእ እምነት ዝኸዱ ስማዕ ፍልጠት ሓቂ ምስ ረኸብካ ኣው ዶበል ኣው ጽናዕ እግዚአብሔር ተመስገን ዘይተማጣጠነ ትምህርቲ ኣሎ እቲ ዘይተማጣጠነ ትምህርቲ ካብኣቶም ገለ ክፋል ክርኢና ሰብ ጸጋ ጥራይ ዘድልዮ ኢልካ ኣብ ጸጋ ጥራይ ጠጠው ዝብል ትምህርቲ ግሬስ ኦንሊ ግብሪ ዘይብሉ እንተ ደኣ እቲ ጸጋ ናብ ግብሪ ዘይብፅሓካ ኮይኑ ጸጋ ኣይኮን ጸጋ ዘኽእል ሓይል ኣለዎ ካብ ኣምላኽ ትቕበለሉ ክእለት ኣለዎ ሓይል ኣለዎ ይድርኽ የግብር የፈጽምካ መንፈስ ኣምላኽ ጸጋ ኣምላኽ እምነት ኣምላኽ ዘለዎ ሰብ ኣብ ግብሪኡ ህይወቱ ክገብሮ ዝረአ ጸጋ ጥራይ እናበልኩም ጸጋ ኣምላኽ ብዘይ ግብሪ ከንቱ ከም ዝኾነ ክንፈልጥ ይግባአና ስለዚ ሓደ ዘይተማጣጠነ ሚዛኑ ዘይሓለወ ትምህርቲ ጸጋ ጥራይ ዝብል እዩ ኣብ ጸጋ ጥራይ እናተኮርካ ጸጋ ብጸጋ እንዴት እናበልካ ኣብ ግብሪ ዘይትሪኦ እንድሕር ኮይንካ እቲ ጸጋ ኣይኮን እቲ ጸጋ ኣይኮን ሽሙ ጸጋ ተባሂሉ ኣሎ بتكبر كسعزي ترى ناي أملاخ تسجاجن زجبري عبره من تايديلو شاي معرف تحت حدم تحت تسجام تحت حقي سلزي كونكم حاتيات هاي ملكوكم من إلو
እንታይ ማለት እዩ ከምኡ ክብል ከሎ ትሕቲ ዝብል ቃል ትግዝእዎ ማለት እዩ ንጸጋ ዘይትግዛእ እንድሕር ኮይንካ ጸጋ ጸጋ ይኮን ኣብ ብሉይ ኪዳን ሕጊ እናተገዝኡ ሕጊ ዝእዞ ክገብሩ ተኣዚዞም እዮም ኣብ ሓድሽ ኪዳን ድማ ትሕቲ ጸጋ ኮይና ጸጋ ነዝእዝዞ ክንገብር ኢና ተጸዊዕና ስለዚ ዘይተመጣጠነ ትምህርቲ ዝምህሩ ብዙሓት እዮም ግብሪ ዘይትሕውሰሉ እንትኾንካ ንግብሪ ክትገብር ዘይትቃላጠፍ እንድሕር ኮይንካ ኣምላኽ ዳሕራይ መዓልቲ ብግብርኻ እዩ ዝፈርደካ በቲ ተዋህብካዮ ጸጋ ይኮነ እቲ ጸጋ ንኸግብረካ እዩ ተዋሂቡ እምበር ከተሽካዕልል ወይ ብጸጋ ክትላግፅ ኣይኮነን ዘይተመጣጠነ ትምህርቲ ዝበሃል እምበኣር ጸጋ ጸጋ ጥራይ እናበልካ ዝዝረብ እዩ እሞ ብዛዕባ ጸጋ ኣብ ተጻሕፈሉ ስፍራታት እንድሕር እንቢብና ጸጋ ኣምላኽ የኽእል ብዙሓት ነዛ ጥቕሲ እዚኣ ከምፅዋ ይኽእል እዮም ጸጋ ጥራይ ዘድሊ ክብሉ ኣብ ኤፌሶን ኣሎ ኣብ ጢሞቴዎስ ኣሎ ኣብ ቲቶስ ኣሎ ነንብቦስከ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ቁጥሪ 9 ኣምላኽ ብፍቓድ ርእሱን በቲ ብክርስቶስ ኢየሱስ ቅድሚ ዘመናት ዓለም ተዋህበና ጸጋን ኣድሓነና ብቅዱስ ጽዋዓውን ጽዋዓና እምበር ብግብርና ኣይኮነን ኢሉ ርግጽ ናብ ኣምላኽ ክንመጽእ ከለና ንዕኡ ዝበቅዕ ግብሪ ነቕርበሉ ስለ ዘየለ ብጸጋ ከድሕነና ብጸጋ ከተሳኣና ብጸጋ ክድግፈና ናይ ግዲ እዩ ጸጋ ምስ ተቐበልና ግና ግብሪ ኣብ ህይወትና ዘይርአ እንተኾይኑ ትጸጋ ጸጋ ኣይኮነ ጸጋ ጸጋ ኣይኮነ ንብል ኣለኹ ስለዚ ንሰብ ቆሮንጦስ እንታይ ኢልዎም ሃዋርያ ጳውሎስ ጸጋ ኣምላኽ ንኸንቱ ኣይትቀበሉ እቲ ኣባይ ዝገብሮ ዘሎ ጸጋ ዝበዝሕ ክፅዕር ገይሩኒ እዩ ዝብል ስምዑ ኣስተውዕሉ ድማ ተቐበልኩሞ ህይወት ናይ ዘለኣለም ተቐበልኩሞ መንፈስ ናይ ዘለኣለም ተቐበልኩሞ ወዲ ኣምላኽ ዘለኣለማዊ እዩ ተቐበልኩሞ ተስፋ ናይ ዘለኣለም ኣምላኽ ናይ ኮንትራት ፀወታ ኣይፃወትን ናይ ዘለኣለም መድሓን ምኽንያት ኮኖ ኣማኒ ንዘለኣለም ይድሕን ኣነ ሓደ ነገር ክነግረኩም ጽድቅ እንድሕር ተቐቢልኩም ሊተራሊ ጽድቅ ተቐቢልኩም ጽድቅ እንድሕር ተቐቢልና ኮይና እኮ እሱ ድሓን ክንመፅና ግን ኣማን እንታይ ድብል ኣለና ንዘለኣለም ድሕኑ እዩ ካልእ እንሪኦ ሎም መዓልቲ ሊቀ ካህንኩም ንዘለኣለም ባይዘው ንመዓስ ረኣየልኩም ኣሎ ዕብራውያን 9:24 everybody post and repost please do your best ዕብራውያን 9:24 ንዘለኣለም ረኣየልኩም ኣሎ ኣውረዩ ብሰማያት ዝሓለፈ ዓብሊ ቃነ ካህን ኢየሱስ ወዲ ኣምላኽ ካብ ዝህልወና ዕብራውያን 4:14-16 ብሰማይ ቀዳማይ ሰማይ ሓሊፉ ካልኣይ ሰማይ ኣትሞስፌር ሰጊሩ ኣብ ሳልሳይ ሰማይ ኮፍ ዝበለ ደው ኢሉ ይኮነ ዘሎ ኮፍ ዝበለ ዓሪፍ ወዲኡ ማለት እዩ ኢየሱስ ወዲ ኣምላኽ ካብ ዝህልወና ስለዚ ዕብራውያን 9 እዋን በዓር ሕጂ 24 እንታይ ብለን ኣምላኽ ክረኣየልና ወዲ ኣምላኽ ክረኣየልና ናብታ ሰማይ ዘላ ቤት መቕደስ ኣቶ እምበር ምስሊ ናብታ ምድራዊ ዘላ ቤት መቕደስ ኣይኮነን ክረኣየልና ንመዓስ ረኣየልኩም ኣሎ ንዘለኣለም ተረኣይኩም ኣይትፈልጡን ኢኹም ብኣምላኽ ድረኣየልኩም ኣካል ኣሎ ሽምኩም እትውሉ እስኪ ኩስቶ ክበሃል ከሎ ድረአ መን እዩ ራእያ እንደታፅሕፍት ክንብብዋ ፕሊስ ድረኣየለይ ኣካል ኣሎ ኢልኩም ፀሓፉ እስኪ ድረኣየለይ ኣካል ኣሎ ክርስቶስ ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ክረኣየልና ኣብ ቅድሚ መን ክረኣየልኩም ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብ ቅድሚ ሓደ ሰባት ከምዚ ኢልኩምን ኣለኹ ተነርድኦም ተፈተናስ እቲ ቃል ኮፍ ኢሉ ከሎስ በቃ ክነግረኩም ሓደ ኣይትድከሙ እንታይ ኢሉ መሆን ቀደም መሲልኩም ፈሊጡ ዝደቀሰስ መን የተሰቅ ወላ ሓደ የተሰቅ ደም ኢሎም ኣብ ቆየተኛ ፍጹም ፈሪሳውያን እንታይ ገብሮ ነይሮም ኢየሱስ ክርስቶስ መሲልኩም ዕውር እንዳራእዩ እንታይ መብሎ ነይሮም ሙት ተሲዩስ ሰርፕራይዝ ኣይኮንኒ ሙት ተሲኡ ሰርፕራይዝ ኣይኮንኒ ኣመና ክፍኣቶም ለበል ሓሊፍ ስለዝነበረ ታይዳ ሰንበት ሰሊኽካ ብልዎ ኣብ ቅድሚኦም ሰንበት ኢሉ ተላዒሉ ሓደ ለማስ እንዳራእይዎስ ኣይግረሙን እዮም ዋው ክብርና ኣምላኽ ኣለዎባ ንሕና የለን ታይዳ ሰንበት እዩ ታይዳ ናዮም ተቃል እንዳራእይዎ ገለገለኹም ሓይልኹም ኣይተጥፍኡ ንውሱናት መሳኪን ንውሱናት ደይርዱኣት ንውሱናት ድንግርግር ድበሎም ከተረድኡ ትኽእሉ ተደይኮነ ግን
ናይ ብርሃን ጉዳይ እዚ ክበርሃልካ ጥራይ ዘሎ ስለስታይ ብለኩም ኣለኹ ኣነ ኣብዚኣ ፅቡቅ ጌርኩም ረኣዩ ክረኣየልና እንታይ ኮይኑ ወይ መድሓንና እንታይ ኮይኑ ንዘለኣለም ኮይኑ ትሊቀ ካህንሲ ትጠበቃናትና ቀዳም ዮሃንስ 2:1-2 ረእይዋ ዋሕስናሲ ሓያል እዩ ትዋሕስናስ ክረእይዎ ፕሊስ ዋሕስና ረእይዎ ታንኪዩ ረእይዎ ቀዳም ዮሃንስ 2:1-2 ደቀ ሓጢኣት ከይትገብሩ ሓደ ሰብ ታይልኒ ኣፖስትል ኪን ሕጂ ታይ ቃር መሲልካ ሰብሩ ደኦሎ ዶ ኢልኒ እዋ ታሞንጎ ሓጢኣት ግን እትዋ ሓጢኣት ኣይትዋኒ ታክገብር የለ እትዋ መጽሓፍ ቅዱስ እኮ ዝቀደስ ይቀደስ ይልካ ትቅዱስ ዝኾነ ትርኩስ ካ ይርከስ ይልካ መንነቱ ሰብ ርኩስ ተኮይኑ እንዳረኸሰ ይድኸይድ መንነቱ ቅዱስ ተኮይኑ ካ እንዳተቀደሰ ይዝኸይድ ባርያ ናይ ዝገዛ ኢኻይልካ ኣዝዞም ስራሕተኛ ኣይበሃልን ጎይታ ናይ ዝገዛ ኢልካ ኢኻ ኣዝዞም ትብሎ ማናጀር ናይዚ ባንኪ ኢኻ ስራሕተኛ ኣዝዝ ትብሎ እምበር ዋርድያ ናይዚ ባንኪ ሞ ናይ ማናጀር ስራሕ ኣይበሃልን ንሓደ ሰብ ሓጢኣተኛ ኢኻ ናይ ፅድቂ ስራሕ ኣይትብሎን ኢኻ ኣምላክ ኮ ይበሎን ጻድቅ ኢኻ ኢልዎ ይጽድቅ ዝሰርሕ ንዘለኣለም ዲሕንካ ኢልካ ኢኻ ፍረ ክህልዎ ትገብር ክረኣየልና ሓሊፉሉ ወዲ ኣምላኽ ንዕግደፉ ክረኣይ እስኪ ህይወትና ነርኢ ድብል ሰባት ኣለኩም እሺ ኣሕዋትና ከመይ ኣለና እስኪ ኣምላኽ ከመይ ርኤና ኣሎ ሕማቅ እዋ ከመይ ርኤና ኣሎ ሕማቅ ከም ዘላታ ንሕና ዲኮናን ዶኻል ህዝብ ኣሎ እዩ ካብ ሰማይ ድመፀለና ድሎ ማዓት ዳውንሎድ ተገይሩ ሰንበት ንጎሲ አገልግሉ ተገልግሉ ሰንበት ምሸት ድበራ ኣለና ዲ ሾው ከይደለኹ እንዳበለ ሰለለለል ካብዛ ዓለም ሰንበት ንጎኻ ድመፀ ኣለና ዲ ንሕና ዲኮናን ቅዱሳን ኣለኩም ዲኹም ሰባኻይ ወይ ኮ መምህር ኣለኩም ዲዩ የለንኩም ኩላታ ሰባኺ ኩላታ መምህር ኩላታ አገልጋሊ ትበሃል ኩላታ ምእመን እኮ ሰንበት ንጎም ሊኻ ሰንበት ምሸት ትበራ ኣይኮነትን ኣብዛ ኣካላዊ ዓለም ኢና ደለና ብዙሕ ነገር ንወድቕ ንስሓት ድኻን ቢገጥመና ኢልካ መጽሓፍ ቅዱስ ኣማይ ራይት ነዚ እንዳገበርና ሞ ከምዚ ክንብል ዕድል ንቦዶ ኖ ኣይፋል ንብሎ እምበር ጸጋ እናበልኩም ኣብ ህይወትኩም ናይቲ ጸጋ ፍረ ዘይርአ እንዳሕር ኮይኑ ጸጋ ኣይኮነ ዘይተመጣጠነ ይኸውን ኣሎ ማለት ሻድሻይ ምዕራፍ ካልኣይ ቆሮንጦስ ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢልዎም ጸጋ ኣምላኽ ንኸንቱ ኣይትቀበሉ نحنا معايت خوينا خا نمعدكم علينا بقبلت جزء سمعكوا خا بمعتم دحان رداكوا خا يبلي مو نو تقبلت جزء حجة نو معتم دحان دم حجة تس حجة بتسقى توابك كتقبر تقادل أملاخ كتزازو حراي كتب الكل خا تسقى يهم دحرم حراي دحرم إزاز يا خاني خا تسقى أبسكيل معرف 36 كاب 14 17 نبوب ناي أمري لبوت ناي سقى لب خبوكم شعو منفسي كحضر لكم شعو تزازاتي كقبركم كفصمكم كخلكم يا زبل أوش تخوين إذا خلي تأجمبر شللتين يختكون زقبر يكون يدرخ تأجم سلزي أبتيتوس مسقبري أتحايزو تحفو الله أبغى تيتوس بزعبات أجا أنت عم بيبنا تيتوس كلا أي معرف كان فقد 10 حدا بزعبات أجا حفل السفرة أبو إمه أنت أي بالكلا أي معرف كان 10 حدا 10 الواحد أجا أملاخ تجلسوا بمن بكريستوس يسوع أو إنجيل يوحنس معرف حدا فقدي 10 شديشان 10 شعاتن حقي بموسى توهاي بإمه أجا حق إنجناب يسوع كريستوس متى أجا بكريستوس يسوع ጸጋ አምላኽ ተገሊጹ በመን በኢየሱስ ክርስቶስ ንኹሉ ሰብ ክድሕነ ዝኽእል ጸጋ ይኽእል ካብ ዓዘቕቱ ውፅኡ ዳው ከብል ዝኽእል ናይ እግዚአብሔር ጸጋ ናይ ኢየሱስ ክርስቶስ ጸጋ ፍቅዲ 12 እቲ ብሩኽ ተስፋ ናይቲ ዕዙዝ ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምግላጽ ክብሪ እናተጸበይና ዝጸጋዚ قفعين عالماو تمنيتن كحدنا أبز عالم زي أب تنك أب صدق بملخو خنبر يمهرنا له ما تصقع صقازي كم زي نقول عتات تبلوس يمهركا يساليكا يحجزكا انت كتقبر مسعات كتصبي كمالك حتصبي
قفعن عالماو تمنيتن كحيدك عالماو تمنيت كحيدك أبز عالم زي أب متاك تنبر بتنقاق تنبر بتصدقي بملخو نعملخ بممثال كنبر من تسقى يمهرنا الله ممهار ترايدي يقبرنا خامبر يسوع كريستوس كاب عمص ازبله ما انت حرا خوصانا نرسو نسنا يقبر زبله زقن غنزبو زخونو حزبي ما انت خنصيلو نفس بيجانا حلف نسنا يقبر زقن سنا يقبر خنقبر يخلنا تسقى رسنا بقدسنا خنحلو بصدق خنحلو مصات كنصبه كالك نسنا يقبري غنزبو نعملاخ نكريستوس انقنا كنكون يصقى زغبر اي تسحت اب افيسون ون بزي قبري اي طقسون نتصقى افيسون معراف كلته صقا نابلو صقا زلاقصو بزحات يممو افيسون معراف كلته كاب حدا جميرو 10 زلو انببو انا غنا غزي سلا زي بلي كاب قطر 6 خنبو خمس دما يبل بصقا خمس دحانكم يلو اب قطري حمشته 4 انت بيبنا بصقايكم زدحنكم وبصقاينا دحينا صبو حقات نقاوم منبر جن ابزخ بلكم انا درعيلنا اكل جن احنا يكوننا بعلنا خنرأي تترأي ناس اخيلنا بلك الله يلنا انكو نزل علم حنت مع تصنحين خلينا انكو نزل علم كندحن ود املاح جن تسقلوا مويتو مستسس حليف كرأيلنا حليف مسودس دوا يبلن كرأي حليف الله طيب لك الله اب قدم املاح كرأيلنا اب قدمي املاح كرأيل اسكي زرأي اللي اكال بلو زرأي اللي اكال طبقالن قضي فويله مناتو اي بالله يستغرب دربي وخلو دغافي نورون يلو ابتراي دحرق المنفس كرس مصي يبرهلو انتاي نسو سلا ابسانا تخدكته سلا جبنا قوسله نحنا سلام متان كركب مقطعتنا اورده حزوا ذا قال زيها مقطعتي نابو ورده اسمرلا مقطعت زبله نحنا مس املاح سلام كنكون متان صل زبله خرحق متان او ماي جاد او تاخذ تقطيع كريستوس يس غبنኛ ነው ኃጢአት ሰሪሑ ወዒልዎ እስኪ እዘን 6 ነጥብ ተቀምጣልኩም ዛዕባ ክርስቶስ ጽቡቅ ጌርኩም ስሙعني እዘን 6 ነጥብ ተቀምጣልኩም እዚን ጽቡቅ ጌርኩም ሓዝወን ኩሉ ግዜ እቲ ዘተሓዶ ይሁዳ ባዕሉ ኢየሱስ ይሁዳ እንታይ ተዛሪብሎ ቅዱሳን بحق ንጹህ ሰብ ሕሊፈ ይበይሉ ባዕሉ ትኹፉ ይሁዳ ከማን ትወዲ ዲያብሎስ ተባህለ እንታይ ይልወሎ ንጹህ ሰብ ሕሊፈ ይበይሉ ጴጥሮስ ኣብ መጽሓፉ እንታይ ይልሎ ኃጢአት ኣይገበረን ካብቲ ዝገርመኩም ሐዋርያ ጳውሎስ ከብ ካልኣይ ቆሮንቶስ ታይሎ 5 ምዕራፍ ነቲ ኃጢአት ደይፈለጠ ኃጢአት ኣይፈለጠን ካብ ዝገርም እሱ ይኮነን ሓለቃ 100 ከይተረፈ እዚ በሐቅ ንጹህ ናይ ኣምላኽ ነይሩ ዮሐንስ ከንታይ ይልወሎ እቲ ጻድቅ ክርስቶስ እቲ ጻድቅ በጣም ድገርም ሰይጣን ባዕሉ እንታይ ይልወሎ ስኻ ቅዱስ ኢኻ ምሳና እንታይ ይርከብ ኣለካ ዋ ብዛዕባ ክርስቶስ ንጽህና እዛረበኩም ደለኹ መንቅብ ዘይብሉ ሰብኣይ ናተይን ናትኩምን ኃጢአት ሒዙ ምስተራእየ ብራእይ ዮሐንስ እንታይ ኢሉ ኢሳያስ ክቕጻዕ ኩሉ ኣምላኽ ቀጽዑ ኣምላኽ ቁጥዑ ወዲኡ አውድ ይልዲዩ ድሓር ቁጥሪ 8-10 ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ይኮነን እሞ በእምነት ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እምነት ኣብቲ ክርስቶስ ዝገበሮ ኣሚንና ሽዑ ጸጋ ኣምላኽ ናባና ይመጽእ ንልወጥ ምድሓን ማለት ምንጋፍ ካብ ኃጢአት ካብ ዓመፅ ካብ ዛእኪት ዓለም ምድሓን ማለት እዩ እሞ በእምነት ብጸጋ ኢኹም ዝደሓንኩም ምስ በለ ስቕደይል እዩ ኣይበለን ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ይኮነን በእምነት ብጸጋ ኢኹም ዝደሓንኩም እዚ ከዓ ውህበት ኣምላኽ እዩ እምበር ካባኻትኩም ኣይኮነን ካብ ኣምላኽ ዝጅምር ጸጋ برئيسها تمصاي كونن سناي غبر خبر رئيسها تمصاي تخلن يخا زجمر እግዚአብሔር ኣብ ህይወትካ ተጸጋን ድሕር መጽዩግና ምድሓን ጥራይ ዘይኮነ ሰናይ ግብሪ ድሓር ታይሉ ቁጥር 10 ፍጡራቱ ኢናሞ ነታ ኣምላኽ ክንመላለሰሉ ኢሉ ቀደም ዘዳለው ሰናይ ግብሪ በክርስቶስ ኢየሱስ ተፈጠረ ሓድሽ ናይ ኣምላኽ ባህሪ ክትለማመድ ዝኽእል እዩ ጸጋ
ሓጢኣት ፀልእ ባህሪ ፀጋ ዘለዎ ሰብ ሓጢኣት ፀልእ ግፍዒ ይፀልእ ዓለማዊ ትምኒት ይፀልእ ፍንፉን ነገር ይፀልእ ፀጋ ንቅድስና ፀጋ ንፅድቂ ፀጋ ንኣምልኾ ፀጋ ንእግዚአብሔር ንምኽባር ኣብ 12 ድማ እንታይ ኢልዎም ብዘይ ቅድስና ይትርእይዎን ኢኹም ኢልዎም ንመን ኣምፂሎም ንኤሳው ብኽሩኑ ሸጠ ንሓደ ብልዒ ኢልዎም ወንጌል ዕብራውያን 12:16 ከምቲ ንሓደ ብልዒ ብኽሩኑ ሸጠ ኤሳው ሓደ እኳ ኣመንዝራ ወይ ስርኩስ ከይከውን ተጠንቀቁ ንሱ እውን ፀኒሑ በረኸት ክወርስ ተደልየ ብንብዓት እናደልያ ክነሱ ንንስሓ ስፍራ ይረኸበን እሞ ከም እተደርበ ትፈልጡ ኢኹም ኢሉ እንታይ ኢልዎም ሽዑ ቁጥሪ 25 እቲኣቶም ካብ ምድሪ ክዛረቦም ከሎ ብዘመን ሙሴ ኣብዮም ካብ ዘየምልጡ ንሕና እቲ ካብ ሰማይ ዝዛረበና ዝባና ካብ ንመልሰሉ እንግድዖም ሂቦማ ማለት ኮይ ግዳ ከመይ ኢልና ኸነምልጥ ይብል ኣሎታ ሓብተይ ኣይትስሓት ኣብ ኣሕዛብ ከ ኣብቶም ኣይሁድ ዘይኮኑ እዚ ንኣይሁድ ተፃሕፈ እዩ ኣብቶም ኣሕዛብ ከ ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ 5 ምዕራፍ ናብ ሞት ዘብፅሕ ሓጢኣት ኣሎ ናብ ሞት ዘየብፅሕ ሓጢኣት ኣሎ ስምዒ ቁፅሪ 16 ከምዚ ይብል ሓደ እኳ ንሓዉ ናብ ሞት ዘየብፅሕ ሓጢኣት ክገብር እንተረኣዮ ኢለምን ሕጊ ሓጢኣት ምፍራስ ሕጊ እሞ ካብቲ ሕጊ ከፍርስ ተረኣዮ ንኣምላኽ ተኸሒዱ ኸ ነቲ ተቐደሰሉ ደም ኪዳን ንክርስቶስ መድሓኒ ይኮነን ዝብልከ ብኻልእ ዝኣምንከ ናይ ግኖሲስ ዝበሃሉ ፍልጠት እዩ ዘድሕን ዝብሉ ኣብቲ እዋን ተሲኦም ኣብ በዓል ዮሃንስ ዝነበሩ ናብኦም ትኸይ ትጠፍኢ ነቶም ናብ ሞት ዘየብፅሕ ሓጢኣት ዝገበሩ ህይወት ክህቦም እዩ ናብ ሞት ዘብፅሕ ሓጢኣት ኣሎ ብዛዕባ እዚ ኣይኮንኩን ኢለምን ዝብል ዘለኹ ዓመፃ ዘበለ ኩሉ ሓጢኣት እዩ ናብ ሞት ዘየብፅሕ ሓጢኣት ኣሎ ኢሉ ስማዕ ናብ ጣዖት ትኸይድ ትጠፍእ ጣዖት ዘምልኹ ይጠፍኡ ካልእ ኣምላኽ እንዲኦም ዘምልኹ ዘሎ ስለዚ ካብ ጣዖታት ተሓለው ኣቱም ደቀ ኢኻ ኢልዎም ኣብ መጨረሻ ስማዕ ኣይትታለል ኣነ ካብ ዘይጠፍእ ዘርእየና በሉ ኖ በእምነት ክንሕሎ እዩ ተፃሒፉ ዘሎ መልእኽቲ ጴጥሮስ ነዚ ኣብ ወንጌል ዮሃንስ 10 ምዕራፍ ካብ 25 ክሳብ 17 ዘንበብክዎ ክገልፆ ከሎ ጴጥሮስ ሳልሳይ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ ቀዳማይ ምዕራፍ ካብ 3 እስካብ 5 ከምዚ ይብል እትን ዘይሓልፍ ዘይረክዝ ዘይፅምሉ ኣብ ሰማይ ተኣርኒ ይብልኩም ክርስቶስ ምቕባል ማለት ናብ ዝተወደቑ ጣዕሚ ምእታው ማለት እዩ ክርስቶስ ምእታው ማለት ክርስቶስ ምቕባል ማለት ካብ ቁጣዓዞን ነፃ ምውፃእ ማለት እዩ ቁጣዓ ዘበለ ብልዕሊኹም ሲ the day you receive Jesus ክርስቶስ ዝወድእ ኣላ ኣይምን ክርስቶስ ተቐበልኩምላ ግዜ ቁጣዓ ተሰናቢት እዩ ኸባኹ ኣኺሉ ቁጣዓ ብልዕሊኹም ኣይሰርሕን እዩ እንታይ ተፈራርሕዎ ነቲ ህዝቢ ኣምላኽ ክቁጣዓኩም እዩ ሸኺዕኩም ኣለኹም ኣሽክዕ ትፃወታ ምድሪ ንትቐልዲ ይዛረቡ ሸኺዕን ፀጋ ድብሉ መፅኦም ኣለው ኣዋ መዓስ ክንመፅእ ዳ መፅሓፍ ቅዱስ ብምንታይ ዲኻ ደው ኢልካ ዘለኻ ስኻ ኣበይ ክንመፀካ ዳ ኣብ መፅሓፍ ቅዱስ እኮ እዩ ደሉ ነቲ ቃል ኮይነ ሰብ ከልካ ዘለኻ ንሓሳብ ዘይትብድህ ነቲ ትምህርቲ ዘይትብድሆ ነቲ ምህሮ ዘይትብድሆ ፀጋ ዝብሉ እንታይ ዳ ክንብል እግዚአብሔር እኮ እዩ አንብብካየን እምበር ዘካርያስ 4:7 ፀጋ ኣብ ልዕሊ ዘካርያስ ይኹን ዝበለኮ መን ድዩ ኣብ ልዕሊ ዘሩባቤል እግዚአብሔር እኮ እዩ ፀጋ ዝበለ ወንጌል ዮሃንስ 1:14 ዮሃንስ እኮ እዩ ፀጋ ብልዕሊ ፀጋ ተቀበልና ድበለ አንተ ናይ ኣምላኽ ሰባትን እግዚአብሔር nem ፀጋ ኢሎም ግደፍ ሕስሓቅ ካለኻ ማለት ኣለና ንሓጢያት ደታ ኣብዚያስ የለና ኣብዚያስ ኣበይ ረኺብካዮም እዚኦም እንታይ ሓጢያት ደታውዑ ኣይረኣና ንሕና ፕሊስ ንሓደ ቤት ትምህርቲ ወይ ንሓደ ትምህርቲ ንቃወሙ ክትብሉ ከይተረዳእኩም ምስቲ ናይ ኣምላኽ መርኸይ ትጋጨው ንሓሳብ ብሓሳብ ከምዚ ዝብል ኣለው ነቲ ህዝቢ ግደፍዎ ሕጂ ኣነ ንሰበኽቲ መምሃራን እንታይ ክምዕደሊ እዚ 21 ክፍለ ዘመን እቲ ሰብ ባዕሉ ክምርምር ይኽእል እዩ ኣብ ሶሙን ሓንሳ ኢና ንረኽቦ ዘለና 2-3 ሰዓት ህዝቢ ምስተን ሞባይሉ ድውዕል ደሎ እቲ ሰብ ክሰምዕ ድውዕል ደሎ ምስ እዝኑ የለናን ክመራምር ከጋናዚብ ዝውዕል ደሎ ሕጂ ድህደድ ሰብ የለን ሕጂ ድታለል ሰብ የለን ሕጂ ተፈራርሖ ሰብ የለን ሕጂ ሽውዶ ሰብ የለን መሪፅ እዩ ድበልዕ ሰብ ሕጂ
ገዝኡ ኮይኑ ዝተሓቀ ጥራይ መሃሮ ማለት እዩ እቲ ተኣምነሉ መሃሮ በቃ ኣብዚ ቦታ ቅዱሳን እንታይ ክብለኩም ክርስቲያት የለን እዞም ክልታት ካንዳ ፈረስዮም ድመፁ ይኸውና ቆልቆል ደለው ንኹም እዮም የለን ከምኡ ስበኮ ነተሓቂ ንወዲ ኣምላኽ ስበኮ ኪኖ ኣምላኽ ቢዝነስ የብሉ ብፍላይ ከዓ ክርስቶስ ምስ ሰብኩ ሰባት ምግጫው ማለት ክስማር ኣምላኽ ምግጫው ናቱ ናይ ወዱ ናይ እግዚአብሔር ኣቦ ቢዝነስ ኣበናይ ክፍለ ዓለም ጸሊም ጻዕዳ ብጫ ቀይሕ ወዱ ምስ ሰብኩ እግዚአብሔር ዘሎ እዚኣ ኩልና ክሰምረልና ኣሎ ወዱ ናይ ወዱ ቢዝነስ ይደሎ ኣብ ኣእምሮ እግዚአብሔር መልኣኽ ኮነ ሕና የለናን ወደይ ወንጌል ካብ ዛዕባ ወዱ ወንጌል ዛዕባ ገንዘብ ንብረትን ኣይኮነን ወንጌል ዛዕባ ስራሕን ተግባርን ኣይኮነን ወንጌል ዛዕባ ወዱ ኣብዚ ቦታ ካብቲ ዝገርመኩም ቁጣዓ ኣምላኻኦም ስወረደ ሕጂ ንሕና ክዳ ቁጣዓና ትኹምልና ተሓሰብና ታይሎ ክርስቶስ ኢየሱስ መሲልኩም ኣነ ድገርመኒ ካብቶም ሰለስተ ተሰቂሎም ነበሩ ማእከላይ በሓጢያትና ኣብ ክልተ የማንን ጸጋም ደለኹ ኣብ ሓጢያቶም እዮም ክርስቶስ ታይ ከም ዝበለ ትፈልጡ ዲኹም ኩሉ ከም ተፈጸመ ፈሊጡ እዚኣ ጽቡቕ ጌርኩም ስምዑዋ ኩሉ ናይ እግዚአብሔር ቁጣ እንዳረኣየ ኣምላኽ ካብ ቁጥዑ ሃና ነድሩ ከም ደውጾም ዝፈለጠ እንታይ በለ ተፈጸመ ቴቴሌስታይ ዕዳ ተኸፊሉ ኢሉ ወንጌል ዮሐንስ 19:30 ተዕዳ ተኸፊሉ ኣብ ግሪክ ቴቴሌስታይ ተዕዳ ተኸፊሉ ወዲኡ ኩሉ ከም ተፈጸመ ርእይዎ እቲ ናይ ብሉይ ኪዳን ዝዓውኡ ተዘርበ ቃላት ሙሉ ነዚኡ ነቶም ዓያሱ ድበሎም ሉቃስ 24 ካብ 24 ወይ ካብ 44 ካብ ተሪእናያ ኣቶም ዓያሱ ኢሎምሽ ነቶም ሰብኤ ማሆስ ሱሳ ስታዲዮስ ካብ የሩሳሌም ርሒቆም ድኸዱ ዝነበሩ ኣብ አንታይ ኢሎም መሲልኩም ኩሉ ብዛዕባ ተዘርበስ ክፍጸም ኣይግባእን ድዩ ኦ ማይ ጉድነስ ፈጺምዎ ማቴዎስ 5:17 ኢልዎም ነይሩ ኩሉን ጽሑፋት ክፍጽመን እምበር ክስዕረን ወይ ክረግጸን ኣይመጻእኩን ኢልዎም ነይሩ ንዓይን ንዓኻትኩም ንፈጺምልና ዘሽዱሽ ነገር እንድሓዘለይ ንዑኹ ብላይ መፀን ንዑኹ ብላይ ተሰቕለን ንዑኹ ብላይ ሞተን ንዑኹ ብላይ ተስአን ንዑ ብላይ ከደን ንዑኹ ብልካ ይምለስኒ ዘሎ ኩሉ ንዓኻ ኩሉ ንዓኺ ኩሉ ንዓና እዩ ተፈጸመ ኢየሱስ ክርስቶስ ዝቁጣዕ ዝምስ ወደኦ ሓደ ግዜ ከም ፒክቸር ከም ስእሊ እንታይ ኢሉ ነይሩ ሉቃስ 4:16-18 እዚኣ ክትሕግዘኩም እያ ፀሓፍዋ ቁጣዓ ከም ተወደአ ኣብ እንታይ ኢሉ መሲልኩም በብተርታ ብሉይ ኪዳን መጽሓፍትዮም ብስለ ዝነበሩ መጽዮም እንታይ ኢሎሞ እንካዚ ኣንበልና ኢሎሞ እቲ ናይቲ ሽዑኡ ተረኛ ነታ መጽሓፍ ድሕዛ ኣንበበልና እስኪ ቃል ኣስሙዑና እስኪ ወንጌል ኣስሙዑና ከም ዝበሃል ይምስሃቦ ኣጋጣሚ ይኮነን ግን ኣጋጣሚ ዝመስል ግልጽ ተበለ ትንቢት ኢሳይያስ 61 ካብ 1-3 ረኺቡ ሓዘለይ እዛ ቃል እንታይ እትብል መንፈስ ኣምላኽ ኣብ ልዕለይ እዩ ሕዘለይ ሓሙሽተ ነገር ተዛሪቡ ኣለዋ ንኡስራት ምፍታሕ ቁጽሪ 1 ንሕዙናት ምጽንናዕ ቁጽሪ 2 ንምሩኻት መምላስ ቁጽሪ 3 ንተሰብሩ ምዝናን ቁጽሪ 4 ሓሙሽተ ግን ሕሪት ጸጋ ኣምላኽ ሰብኹም ስበለ ቁጣዓ እግዚአብሔር ትብል ቃል ኣላ ረይዋ ተቃል ቁጣዓ እግዚአብሔር ክነገር ኦያ እዛ መጽሓፍ እዚኣ ምስ ሃቡን ኢየሱስ ክርስቶስ ኣጋናዝብዎን ትንቢት ኢሳይያስ 61 ካብ 1-3 ሉቃስ 4:16 ክሳብ 20 ካብ ረእይዎ ካብ 18 እቲ ምስ ሃብዎ እንታይ ኢሉ ክርስቶስ ኢየሱስ ጽቡቕ ጌርኩም ስምዑዋ እንታይ ኢሉ መንፈስ ኣምላኽ ኣብ ልዕለይ ይንብብዋ የስ ኣሜን ኢሎሞ ዳሓርከ ሕሪት ዓመት ጸጋ ኣምላኽ ሰብኽ ኣሜን ኢሎሞ ዳሓር ንሕዙናት ከጻናንዕ ኣሜን ንምሩኻት ክመልስ ኣሜን ንእስራት ክፈትሕ ኣሜን ኢሎሞ ስምዑኒ ቁጣዓ እግዚአብሔር ክነግር ኣሜን ክብሎ ሊጸብዩ ኣይበላን ታቁጣዓ ነቲ መጽሓፍ ዓጺዎ ኣንብባ ዘሎ ርሲ ተቐሪቡልክ ኣሎ ኣኽሊል ዝወርስ ሰብ ጉይኡ ምስ ወዳ እዩ ስማዕ ጉያኻ ወድ መንገድኻ ሃሉ ብናይ ኢየሱስ ክርስቶስ ትንሣኤኻ ሙታት بمزح مهرتون هي أو تسفى بحديث ولدنا أملاخ أبو قويتر ياس كريستوس يبارخ نسخاتكم إلو أنتوي كبايز من زعني يلا نزبلو بحايل أملاخ حيال يجزابير كمن زع زخيل يلا جن كما أمس ولا سقيلو عشاء نسخاتكم بحايل أملاخ مسبلة بمنت نتبدأ حراي زمن كجهاز له تدالو مدحان تحليكم الله حايل أملاخن أمنتنيم سحلون سمعي أي تقدر تيموثيوس كأخما إلو أبي كلا أي تيموثيوس انتايلو قطري 10 تخلته أنا بمخنياتي حسار مكرات أجب زلخو كريستوس لسبخكو جناها بمن كم زعمن كفلت نتجنزب حدري سماوي حدري كم
ገንዘብ ሕድሪ ክሳዕታ መዓልትቲኣ ምሕላው ንሱ ከምዚ ካለውን ተረዲእ ኣለኹ ኢልዎ እንታይ ኢልዎ ስለዚ ሓፍርኒ ነቲ ካባይ ሰማዕካዮ ጥዑይ ቃል በቲ ኣብ ክርስቶስ ዘሎ እምነትን ፍቕርን ንምሳሌ ሓዞ ምስ በለ ነቲ ተቐበልካዮ ጽቡቕ ሕድሪ በቲ ኣባና ሓዲሩ ዘሎ መንፈስ ቅዱስ ሓልው ንስሕሉ ሳትሕሉ በታ ኣባኻ ዘሎ ጸጋን መንፈስን ትሕልዎ በእምነት ክሳዕ መጨረሻ እሙንኩን ነቲ ጉያ ወድእ አንብባ ዋት ኩሎም ሪእዎ ነበሩ ፎርሳ ያላ ማለቶም እዩ እታ ቁጣዓ ክዛረባ ኖ ዓፂፍ ይህብዎም ናቲ ኢየሱስ ክርስቶስ ቁጣዓ ክዛረባ ይመፀን ቁጣዓ ክወስድ ይመፅ ኣስሙሩላ ቁጣዓ ክወስድ ይመፅ ቁጣዓ ዘበልናትኩም ተወሲዱ ቅዱሳን በኋላ ሓደ ሰብኣይ ተፈራርሑ ክነግረኩም ንምንታይ ሰብኽት በዚሖም ኢለ ሓስብ ከለኹ ኣነ ተማሊ ፓስተር ቅዱስ ንዕልል ነርና ሓደ ግዜ ተዛረብኮ ዘኪርኒ ብሉይ ኪዳን ጎልጎል ብሉይ ኪዳን ንዝኾነ ሰብ ከተስኦ ዝኽእል ጎልጎል ንምንታይ ካብ ሓድሽ ኪዳን ኢሊስትሬት ደይገብሩ ካብስ ኢሊስትሬት ደይገብሩ ሓድሽ ኪዳን ማለት ሳውንድ ዶክትሪን ኣለዉ ቴዎሎጂካል አይዲዮሎጂ ኣለዉ ኣብኡ ኮንቴክስት ንምርካብ ፖስቴክስት ኤን ፕሪቴክስት ክትሕተት ኢኻ እንደገና እቶም ኣብ ብሉይ ኪዳን ዘለዉ ፕሮቶታይፕ ካብኡ ከተምፆም ትክእል ኣለካ ወይ እቶም ዋቲኮልቶም ኣብ ብሉይ ኪዳን ዘለዉ እቶም ሶተሮሎጂ ዘውርዩ ቃላት ብምልኦም ኣብዚ ክመፁ ኣለዎም ተገሊፆም ኣለዉ ሓድሽ ኪዳን ብሉይ ፅላሎት ሓድሽ ኪዳን ኣካል ስለ ዝኾነ ማለት እዩ እና ንምንታይ ኣብ ብሉይ ኪዳን ድሕቡእ ተዳይሩ ጎልጎልኒ ብሉይ ኪዳን ዳ ተደሊኻ ግንፅል ተብሎ ሕራይ ተበልኩም ጣዕሚ እታ መሬት ተደከልኩም ኩሉ ቁምፀኩም እየ ተደሊኻ ግንፅል ተብሎ ሰይፍ እግዚኣብሔርካ ሓወሪዱ ተደሊኻ ግንፅል ተብሎ ንምንታይ ኣብ ክልተ መገዲ ትቆሙ ኣብ ሓደ ደው ብሉ እዩ ዝብል ቀዳማይ ነገስት 18 ተደሊኻ ግንፅል ተብሎ ቤት ሳኦል እንዳደኸመት ቤት ዳዊት እንዳበርታት ኣብ ጥቓ ሓደ ላሸሽ ማለት እኮ يا أي أبغى هذا لا تشي أدخل دلا بيت أنت دراما دولو بخير السنة أنا بليز نعون ود أملان سوا هذا كذي بس هذا قال لي تبعي سنا جاي ترى هذا anyway تقال لي تايلو زمر مسلكم تقرب تليه من وتكتلين تلاتي كهالا كتصلى خلوا ريخهم بيشالخو كدسان نحنا نقولوا دراماتات بوزيحو نلعل دي كنا جميرنا نقولني 5 لقاس 10 شمون تنود حكي نلعلنا جميرناكو اتخبابينا دلو خل وقع تدلنا كمزي ابغوني يزل حقياتنيا كون زبله كوم نسرحنا مش كابز زمن زحلونا عيننا انا بتم سحتت متدبلنا مينا نري تا كاميرا انا بقليمنا او تقنع تعيننا نابقوم نتسب فوكس غورلو نزن مال تطنقول انت دراما ازكو ولا عادي يصرح دراما ولا فاشنكو يحلف وبصح لازم انت يقولكم دليل يسوع كريستوس انت اللي تزاريبو تمصحف عطيوا ود املاح حنت نجر ندخل قطعته ودي منات قطعه خوص دي متي ريناينا خا نبي سياس حنت نجر كنغركم رقبيتسكي انت يتولو كل الناس زفترت شمونت من يا قدسان عرف نبل زفتر شمونت سي 4 معالتي ما اهي ويد ما يطفى اتركمش زنيبو اني مع تصنيحو 250 حدن اولموست شو عتو ورحن قلن مالتي هون حدك اسكي اسكو كندي هنا 4 ورحن 220 معالت خوينو 5 ورحن 10 معالتنا كابي وحده معالتنا كابي خونا له عند حد تقطع تصنيحو سي كزاري كستو كواخ طليمو دلي هذا دخل ركبيت مصيا فرحيزا ركبيت امنت خوينا انتي تافرنتاي دنكت ኣለዋ ቆጣ ኣምላኽ ተወዲ ጽቡቅ ጌርኩም ስሙعني ركبيت مصيا تأتبل تركبيت قطعة تودي حجي ማቴዎስ 3:17 ትሪኢኹሞ ኢየሱስ ተጠሚቆም ስወፀ መንፈስ ቅዱስ ከም እንታይ ይብሉ ዕልዩ መጽ ከም ርግቢት እንታይ ይብላሉ ማለት ቁጣዓ ክውድእ ድመጸ ቁጣዓ ኣምላኽ ክውድእ ድመጸ نحن أنت يلنا منفس قدس كم تمسار رقبيت كم تايلنا أبتيهم حوي كم إنا دلمش إلا حتى أصل زلهم أبزقن لواه أصل زخونا يسوس كم رقبيت إذ بعلنا ترقمنا يلا ندي مسح قدس كنت ترقم كامعاتنا
بتاع من هجزاء اسنا ترجم أحواتي كم زمسلني نمسحب قدس بزي ما نفس قدس كم زمسلني تبع له ترجم كم زمسلني ليه تقدفه أي برهات الكان مقداف ترى ترجم أكل الله دبر هالهم يزاربوا كم زمسلني كنا نت منفسا تقال أملاخ منفسا مش منفسا نقدر نتحزنا ترجموي نتحدث صح مسكال ترجم بر نقاول بس دراما إكزامبل نايتهم صنيخ بقال أملاخ خدسني كم زلات نا كم زمسلني كم زمسلني كم زمسلني كم زي باستر قدس حدا جزي علني سميت تاخي يكون ديلاتو أبشودن حنت شودناويت يمسلني إيه ناب كستودي كود حيمو ناب زكيو سنادي تكون الازار كتسو كله زي كودوسي انت بتجي كورونا اندينير مغلاص كم زمسلني شودناويت تغلص يدلا سميت تاخي غبرو مالت حمام كي حلفو اي نخد بله كم زمسلن دابل كتركم كله خنا زي خاتمت ቅዱሳን ናብታ ፖይንት ክመጽኩም ግን ኢየሱስ ክርስቶስ ከም ርግቢት ኣብ ልዕሊ መንፈስ ቅዱስ እንታይ ወሪዱ ርግቢት ኣብ ሓደ ቦታ ጠቂሳላ ቁጣዕ ተወዲኡ ትብል ወዲ ኣምላኽካ ቁጣዕ ክወስድ መጽ ወሲዱ ወደ ተይልና ካብ ሰዓት ትሽዓተ ንጉሆ ክሳብ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ንሽዱሽተ ሰዓት ብዘይ ምቁራጽ እንታይ ዓይነት መቕጻዕቲ ደይ ወሰድ حمام لودو يلقاكو أي بالله عايزتجرم دربي ما بايزوي يسوع كريستوس صبق يركن سمعنا نحكي إذا قطع عزخ وصلوا خلّه أو ماي جاد كاب يمان إيدو سجام إيدو يمان أجرو سجام أجرو 4 بوتا حاموش هاي بوتا مع قرتين نتسيت صقر هاب كيلو نت يمه شهادش هاي بوتا خاء أستوعب وتعالتيا يمان أجرو سجام أجرو يمان إيدو سجام إيدو حاموشاي مع قرتين نتسيت صقر هاب كيلو شهادش هاي بوتا أخلي تتعملوا شاو عين ما تشرش تانجن أنا ما تشرش تاسكم وتقول لا لبون ده تقاطرمش أو لبو تقاطر دم على نع السيف جرم الله ده اللي مسكتوا دمن ما ينفسيس أخله سلام نعهاتكم اللي هم ما تقولوا تايلوا منفس كم زخماي عزمن سجان لهم دمن هيبلهم وديتهم فسيسو تزعبي مقطعتك مزيكونا تزعبي مقطعتي مسبوق تفعلني إلهي لاماك سبق تاني ودي اللي مسكروا لهم زي الله كم زي نبرة ما توصل سبع عرف طريقهم كم تمسر رقبيت ودي ندابل كل زبع علم دا سمع شو جزيه وانقلوا هان عسر تغلت أخبرهم صلوا أخبره ودي كل دا سمع قالي أخي سمعوا ودي الفوتو ودي كم زي بلا أوجن أبوي تبولو دادي تبولو تفعلني قطع عزيزة تقطعوا نايمين قطعة أبلع عليكم سلام نحن مس أملخ متاكرك قدسات سمعنا أي قطعكم أي مسلكم أنا تابت بدخوم على سبقت أي توسد سنفات بزخون تزاربتي لبخوم أي وسد أقدمهم حق خيبر هالكم تأم زقبركم مسيلكم حاسوتيو مسحتي حاسوتيو مسحتي أب حدا ودا أنت أولما هو أسكي ما ارتأك هالندي حدا جديد كلام تقمك عيب قلة نهاد كومباريزم سيستم تتكلميخ كلام تصبغتي حدا جزي أنا ريت أقول لك كلام دايبل ناخد عشو معات عندنا مزحت جزي تقلم زي مهلا ومعاد يبدل لنا يبتون صبغتي يطالوا لنا كلام جن أتليست كومباريزم سيستم تتكلميخ قليل أنت عيلاتهم اسكت كنا تعطروا مدحن حساو سحتات هو نو أي حنس سأتسمعك يوسدك حنس سأتسمعك نو يسمع ده كله يسمع حتسب منفس كل شيء مسكروا لي قد يقولكم تخون نجري لكم جيرك زمن ميداي سب كابي كتطلو تخيل سز أبزو بوتا زي قطع أملاخ نمنطق وسيلو إزبل مصحف قدس قولوسي 1:10 نسماي نمدرن شعو مستقطع እግዚአብሔር قطعو مسودأ بقى تعريقو ويل أم كاين عخاتكم نسماي نمدرن مسو عريقو ويلك علم تخوين أطف نزعرك يتقبلته نحنا تخويننا نزل علم دحنا نزعرك تقبلنا أخله علم نزل علم طف نزعرك يتقبلته نحنا انتي نزل علم دحنا نزعرك تقبلنا تعريقنا يكوننا تعريقنا نتعرقو تقبلنا حجة أستوعلو قال أي قرنطس رأيو حموشة 10 شومن تخساب 21 قال أي قرنطس حموشة 10 شومن تخساب 21 رأيو تعال مصحف قدس بتخكل كزارب كل رأيو صبق يركم كنقركم حدرة حزب أملاخ كان مدرخ أي سمعوا كابانا خاف سبقت مدرخ نلوقو أي تمحرو مصحف قدسكم قنصلوه أتو سبات مصحف قدسكم قنصلوه كاب نبرنا بيت أمنت آمين تريون دوليل كامسيخا انت يوسخك حجة خبجك آمين
انت يدبال ولا طفيك امين تبل كو يخ طفو امين قدامي حد اللي سدوملس او عنده كان بخادو لي تفاتير كن قديمكن بقول له انا بحق قال لستيتي عزيمه مخ طنقلهم لكم فوق بلاك خلو سرعات جبر يسبحنا تا سرعات جبر زربخ أدب يسبحنا تدقي موخات إلا تيزي قعبر بري قبلخ لهم بتعمي إيه سمعني قعبر بري أماني قعبر بري أدرخ قدوفو قلقلتي قدوفو نتهزب قدوفو leave them alone قدوفو محرة أملاخ شكي ممدلو أمانس قعبر بري هيدا عند حتى تقول لك أنا أخلو تبهل عشاء أمين تلك طفو أمين تلك قعبر بري هو هزب زرخو كاب علم أمليت دمصاكم مسبي كام قعبر بري قدسان بليز أقلقلتي أمارا سبختي أملاخ صوعنا دي صوعنا مس أملاخ نصابات مجمرة نتنزارو ودلنا نحتو تولس لزخنا إذا هزب جن عطانا نوعي إزبال كم زيت كانت زوز برازر سمعني سيستر سمعني بكا حوي كويت بالحفتي تتقرينيا كذي حد كذي أمريكا خيط ناسي تجمرة زعما دخول السمات زاري بيونا تحاولنا بلا طعم تشوف إنجليش زاري بقى تبركوس يقصلو أوديني يلي يقصلو أوديني استعي ترد عن لك أصلا تنكف بالكامة جمريا يقصلو سبب الله ما نورا مالتي تقبر مالتي كندسان تقول لكم دلي إيه leave them alone كده فهمت حزب تبارك فيك نهزب يتخيل كخ أنا نعسا كمان عدل تغيباتنا مالتي مدرخ تا مدرسة أملاخي كوفي لهم سلة تمهارو سي تحتينا مالتي يكون حتى إنه أمي زريكا خلي كأملاخ نعخا موغوسي بك خلي انت هالو هلا كل الناس بختن مهاران حتى عديمنا بحنسا كوف نبل تباهلنا تيولوجيكال ايديولوجي تلاعيلو ساوند دكتورين تلاعيلو بفلاي كأ مالتي فلاي كأ كونتكست نمركاب بوستكس بريتكس رئينا دينا عودة حالي كلنا قلقلت نحت زراريبنا أما أكل يزبو خلنا كو خبري كو يشعو هم لاقن موغوسي بنا لك سيلنا نزار بالنا تزو قدسان تحتي لنا قلقلت تسبي هزبي ياتسانا عيسبال ስለዚህ ህዝብ እዚ ካብ ቆጣዓ ነፃ ወፂ እምበኣር ኩሉ ህዝቢ እዘን 75 ጥቕሲ ኩሉ ሰፖስት ይግበረን እዘን 75 ጥቕሲ ካብ ቆጣዓ ነፃ ከም ዝወፀኹ ሮሚ 5:8 ረእይወን ሮሚ 5:8 ፖስት ግበርዋ ፅቡቅ ጌርኩም ኣይሪኦን ስለ ዘለኹ ኣብዚ ኣደ ናዋትካን ኣይዱ ሎም መዓልቲ ያ ኣብዚ ሶሪ ኣብዚ ኣሰታም Thank you. رومي 5:10 طيب تعال تأتبل امبقار بدومو خاب صدقنا بدومو دينا صدقنا كاب زمص قطع خلو دخنا كمي زين دادي صدق كان ديخ كاب قطع نص حزبيخو ولا حدا سب ኢኮኖሚ ተቃዊሱ ወገል ሓሪቁ ድመጽ ሰባኽ ኣሎ ምሰበይ ተባይስ ሓሪቁ ድመጽ ኣሎ ምሰበያ ተባይስ ሓሪቃ ድመጽ ኣላ እካ ህይወት አሰችዋ ቢላቶ ወይ ኣብ ገለ ሰብ ሓጢያት ገብሩ ኣመንቲ ወይ ድኹም ኩሉ ርእይዎም ኩሉ ተኣማን ደዝንበሉ እንታይ ጌርካ ህዝቢ ሉክ ኤን ዚስ ወንጌል ዮሐንስ ሓፉ 5:24-25 ዳት ብልተቃል ከጎየ ቃል ይሰምዕ ካብ ሞት ናብ ህይወት ሳገር እምበርና ፍርዲ ኣይቀርብ ጽቡቅ ጌርኩም ጽሓፉ ቅዱሳን قدام يوحنا 3:18 نحن حواتنا سلنفكر كموت ناب هيوت تساغيرنا إنا إذا تصبوا غيركم صحافو قدام يسالون كحدش 8:9 تايدبل كاب زمت قطع أخت ملكو نقول تيسكرس كتقبلوا كاب طاقات كم زمت أخت تفوتون ديهم قدام يسالون كحمش 8:9 فلا يفعل 10 أملاخ كم مكره حنا نمبر نقطعة أي مدبنا تجاجدو يس تدكم دو أو تبالاشو دو أو تتسكا
مو ጸጋ ኣምላኽ ንሓጢያት ከም ድሌትካ ታብዕን ኖ ጸጋ ኣምላኽ ሰለስተ ንገብር ቲቶስ 2:11-13 የድሕነና ኢልካ ካልኦት ገፍዕን ዓለማዊ ትምኒትን የኽሕደና ኢልካ ሳልሳይከ ብጽድቅን ቅድስናን ክድመላለስ ይገብረና you are blessed ክልተ ሕቶ ክምልስ እየ ሽዑ ጎይታ ትቕበሉ ሰባት ክጽውዕ ተቐዳሚት ሕቶ እጂ ኣብ መንጎ ትምህርታተይ ሕቶ ክምልስ ጀሚረ ኣለኹ ማለት እዩ ማቴዎስ 3:7-10 ድብሉ ካብቲ ዝመጽእ ቁጣ ክትመልኩ ኸዳ መን ሓበረልኩም ድበሉስ ፍረ ንስሓ ኣርዩ ደይብለውኒ የስ ንመን ብማዕዶ ይብለካ ተቓል ኣብ ልዕሊ ኣደላ ኣርያ ነዚ ኮንቴክስት ክትሕሉ ከለኻ ፕሪቴክስት ኤን ፖስት ቴክስት ረአ ድበሃል ደሎ ብማዕዶ ክዳን ፈሪሳውያንን ሳድቃውያን ተኸድኑ ማለት ንየሱስ ዝቃወምዎ ዝነበሩ ክመፁ ምስ ረኣዮም ኢልዎም መጺኹም ኢልዎ ካብ ዝመጽእ ቁጣ ክትመልኩ ኢኹም ማለት ኢልዎም ዮሃንስ እምበኣር ግን ኢልዎም ስቕ ኢልኩም ምጽምባር ደይኮነስ ፍረ ንስሓ ኣብርሃም ኣቦለና በብርሃም ዘርኢ ስለ ዝኾነ ኢና ድሕን ዲኹም ትብሉ ኖ መድሓኒ ክርስቶስ ክሳዕ ትብሉ ፍሬኹም ኣርእዩ ኢሉ ተቐበልዎ ንጎይታ ምልክቱ ከዓ ኣብርሃም ደይኮንስ ክርስቶስ የድሕን በሉ ኢልዎም እዚኣ ተመልሳ ማለት እዩ ካልአይቲ ተሓትዋ ሕቶ ወንጌል ዮሃንስ 15 ካብ 7 ጀሚራ ደላ ንታሕት ደላ ብላይ ካብ 3 መጺኹም ኣባይ ዝነበረ ዘይጸንዕ ዘበለ ይቁረጽ ይድርበ ድብል ቃል እያ ቀዳማይ ተቆሪጹ ዝድርበ መን ተቆሪጹ ሮሜ 11:18-20 ጨንፈር ተባሂሎም ደሎ ኣብኡ ንሕና ኣይኮናን ሮሜ ረእይዋ 11:18-22 ንእስራኤላውያን እንታይ ኢልዎም ጨንፈር ነይሮም ግን ተቆሪጾም ጨንፈርዮም ተቆሪጾም ኣባይ ኣይጸንዑን ጨንፈርዮም ተቆሪጾም ስኻ ከዓ ኣብ ክርስቶስ ጽናዕ ይድበለካ ስለዚ ንሕና ኣይኮናን ንቁረጽ ማለት እዩ ንሕና ሞ ጨንፈር ጥራይ ኣይኮናን ቀዳማይ ቆሮንጦስ 6:17 ረእይዋ ቀዳማይ ቆሮንጦስ 6:17 ምስ መንዝራ ዝለገበ ሓደ ስጋ ምስ ክርስቶስ ዝለገበ ግን ሓደ መንፈስ ኣቲና ጥራይ ደይኮነ ኣቲናዮ ውሽጥና ጥራይ ደይኮነ ኣኡና ተሰዊርና ዘለና ቆሎሴስ 3:3-4 ስለዚ ተቆሪጾም ደሎ ወንጌል ዮሃንስ 15 ጨንፈር ኣብ ሮሜ 11:18-22 ኣላትካ እስራኤላውያን እዮም ንስኻ ይኮንክን ዝደኸመ ኣማን ይኮነን ዝቁረጽ የስ ዝወደቕ ኣማን ይኮነን ዝቁረጽ ዘባላሽዋ ኣማን ይኮነን ዘስተጋገየ ዝቁረጽ ተኾይኑ ኩልኻ ተቆሪጽካ ኣለኻ ዋላ ተዛረባይ ዋላ ተዘማራይ ኩልኻ ተቆሪጽካ ኣለኻ ስለዚ ንዕርዮ ተቓል ጽቡቕ ጌርና ንርአዮ ኢና ማለት እዩ ከምዚ ሕቶታት እንዳመለስኩ ክመጽእ እየ ሎም መዓልቲ ኣነ ንጎይታ የሱስ ክቕበሎ ይደሊ ናይ ብሓቂ ትብሉ ሰባት እዛ ኣነ ጸልዮ ጸሎት ጸልዩ ለሰዓቡን ኢኹም ሰዓቡን ኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ ኢየሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽልይ ድሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቃል ደድሕረ ደግምና ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጎይታ ኢየሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን በኣፈይካ ይምስክር ኣለኹ ጎይታ ኢየሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓድሽ ፍጥረት ኮይነ ብስም ኢየሱስ ኣሜን ሻሎም ቅዱሳን ኣብ መጨረሻ ክልተ መተባሕታ ኣለዋኒ እዚአን ከዓ እታ ዕለት 19 ናይዛ ወርሒ እዚኣ ንመጀመርያ ግዜ ናት ደቅናን ተማሃሮናን ዘለዎ ፓርትነርስ ዝበሃል ኦፊሻሊ ኣብ ብዙሕ ፈውሲ ይካየድ እዩ ብዙሕ ምንጋፍ ይካየድ እዩ ብዙሕ ምግላጽ ይመጽእ እዩ ሕጂ ግን እሶም ከዓ ስለዝቆርልና ምስኦም ሓቢርናዮም ኣለና ኦፊሻሊ ብመገዲ ዩቲዩብን መገዲ ፌስቡክን ዕለት 19 ምሸት ሰዓት 8 ወይ ሰዓት 9 ረእይዎ ሬክላም ክንጅምር ኢና ብቐጥታ ፈውሲ ብቐጥታ ምንጋፍ ብቐጥታ ትንቢት ኣብ ዩቲዩብን ኣብ ፌስቡክን ተጸብዩ ኢና ዕለት 19 ካልእቲ ግን ጽባሕ ድሕሪ ጽባሕ ለንደንን ካቢኣን ኣብኡ የራኽበና ሰዓት 4 ልክዕ ምፁእ ኣብ ለንደን you are blessed መጽሓፍ ክትረኽቡ ትደልዩ ሰባት 20 መጽሓፍ ጽሒፈ ኣለኹ ካብአን ተወሰነ ብዙሕ ትረኽቡ ኢኹም ኣበይ amazon.com ኢልኩም ኣቲኹም ሃዋርያ ሕነሽ ወይ ሕነሽ ኢልኩም ረኽብዎን ኢኹም ኣብ amazon.com ፋይናሊ ዕለት 10 ወርሒ 10 በዓለ 6 ድጅመር ዶን ሚስ ዘዋር ደብዳቤ ትብል ጽኑዕ ሱር ደለዎ መጽሓፍ ቅዱስ ትምህርቲ እተው ኢኹም ርግጸኛ እየ ነገርኩም ከም ዝቕየር you are blessed shalom
حسكني خمبر بحيلي يكون كون زلخو እግዚአብሔር ዘይንስኻ ሒዝካኒ ኸምበር ብሓይለይ ኣይኮንኩን ዘለኹ እግዚአብሔር محرتك أملاخي يقربني الله فرح أملاخي يقربني الله حاليوتك أملاخي يقربني الله لوحتك أملاخي يقربني الله يقربني حسكني خمبر بحيلي يكون كون زلخ እግዚአብሔር ክብር ለይ ኢየሱስ ተውየይ ሞተይና ተጸበኹ قالي عدمي يزمر علىخو عبيتك عتويلة تأمرتك كزنكو عبزيحك علي محرك تاريخي كيرك غيركاني برخت غيركاني برخت غيركاني برخت غيركاني برخت زين الصفا اسكني خمبر بحيلي يكون كون زلخو እግዚአብሔር سايمس بزح كابكتك تخويله نتتصبك نسيئه ندحري تمليسه مسيلو نزل بمكو نبيتك مس قدفكو حجقن باري هولي كل خنتو يو كنتو يو كل خنتو يو كنتو يو كل خنتو يو كنتو يو كله خنتيو كنتيو كله خنتيو كنتيو زين الصفا اسكني خمبر بحيلي يكون كون زلخ እግዚአብሔር ኢየሱስ ክብር ለይ ገበርኩ አይኮንኩን ዘለኹ ከሲነ ዝነብር ኢየሱስ ምሕረትካ በዚሑለይ ተማሂረየ ሕጅሲ ካብ ሕሉፍ ጌጋታተይ ንዘይጠቕመኒ ኣምላኸይ ኣይህቦኒ ዕድመይ ኣይህቦኒ ዕድመይ ኣይህቦኒ ዕድመይ አይህቡኒ አምላኸይ ብህይወት ምለወይ አምላኸይ በአኻዩ ቆዩለይ አምላኸይ ይፈታየ ቁርስይ አምላኸይ ጸጋኻዩ በዚሑለይ ዘይንስኻ
حسكني خامبر بحيلي يكون كون سلخ እግዚአብሔር